داشتگاں، مردمانی دفاع، حفاظت، رکینگ، آہاں مسئلہ ای بوتا، تکلیفی بوتا، لازم ہما وھد سردار ءَ مردمانی چین کتا۔ بلے ما کرا مرچی ہمے سرداری نظام ءِ خرابی وجہ ما آہاں کوہنیں نہ ہوں ہراب گوشیں۔ نوں مئے مقصد اے نہیں کہ آ زمانگا انچیں سردار ہم بوتا کہ ظالم ہم بوتا، وتی مھلوک ءِ واسطہ بد بوتا، بائی نیچر خرابیں مردمے بوتا، اے ہم ممکن ہے۔ بلے اوورآل کہ تو آئی فکری ہم بوتا کہ منی قبیلہ چہ من چے بغاوت مکن، ناراض مبی۔ یا دومی قبیلہ، اگر منی قبیلہ مضبوط مبی، گڑا دومی قبیلہ منا ارش کن، منا شکست داں، پروش داں۔ تو اے معاملات وتی جاگہ بوتگاں۔ مطلب، بادشاہت سسٹم ہم دیما آتکا و ایتو کہ جمہوریت ہم گندگ بوتا۔ تو اے بابت چیزے گوشے؟ واجہ بچار نا، پیش سسٹم کہ استا ما قبائلی سسٹم ہے۔ تو نو مرچی سسٹم بچار، پیشا بچار ہے۔ یہ وقت بلوچستان تہا بلوچ قوم ءِ 400 قبائل، 400، 400۔ نو ہر قبائل وتی یک تاریخ داری، آ وتی حساب کتاب داری، آئی وتی علاقہ داری۔ ہر قبائل علاقہ جتا جتا ہے۔ اشی تہا درستاں مستریں علاقہ کہ استیں قلات اسٹیٹ، قلات ریاست تہا درستاں زیادہ قبائل بوتگ۔ مستریں مرکز ہما بوتگ، ریاست قلات قلات بوتگ۔ نمبر 1 بوتگ۔ تو اگر تو 500 سال پیشا برے کہ نصیر خان نوریا کہ ایشی طرح حملہ کرتا، کلوڑا سر حملہ کرتا، ایشی طرح بلوچ لشکر گوں بوتے شر، فوج آئیر گوں نہ بوتے شر۔ ہر قوم لشکر اشتا، پدا ایشی سجے علاقہ فتح کرتے، پدا کلوڑا شکارپور اشتا علاقہ سا فارغ کرتے، پدا ایشی طرح خان قلات قبضہ کرتا۔ قبضہ کرتا، ہرچی کہ مردم شہید بوتگا، تمام ڈگار کتے قبائل داتا، وت نہ زرتے۔ گوشی بھئی یہ علاقہ تئی ہے۔ پدا مردم وتی جان داتا، قربانی داتا نہ کرتا۔ آئی دنیگا نشان موجود ہیں، ہستن چے۔ ہمیں وڑا تی جام ڈس بلا۔ ہمیں وڑا تی نواب خاران، ہمیں وڑا نواب مکران۔ آیاں وتی قومار داشتگا۔ پدا ہر، من دروشی نا، ہر سال تا دو شانی جرگہ بوتگنت۔ ہر قبائل مسئلہ کہ بوتگاں، شان جرگہ تا پیش کرتگنت۔ پدا جرگہ تا کل قبائل اوار یک نہ جگہ نہ بوتے شان۔ پدا آیاں مسئلہ حل کرتگا، یہ نہیں کہ شان لمبا کرتگا۔ ہما روز شان حل کرتگا۔ ہما روز فیصلہ بوتا۔ فیصلہ بوتا۔ نو تو فیصلہ کجے؟ نو تو قبائل مڑے تو آئی تچ نیستے۔ بلوچی اگر رواج تو پچار ہے، درستاں پیشترا کوہنے جنگ شروع بوتا، لاشار اور رند ہے۔ رند و لاشار ہے۔ گوہرام اور چاکر ہے۔ یہ 37 سال تک مڑے تھے۔ اودا چہ باز دراج اشی بوتا۔ یاد کو برات، یہ یک براتے بچے ایش ہے، دومی برات بچے لاشار ہے، کہ استیں چاکر ہے۔ پدا چاکر شتا اودا منٹ گومریا ساہیوال قبر اودا انت، گوہرام اسے انڈیا، گجرات اشت وفات کرتے شے۔ اودا چہ شروع کرتے شے۔ بلوچستان تاریخ تو پچار ہے، دوستا اولی تمندار۔ تمندار ما ایش ہیں کہ آئی پشتا 10,000 مرد بی بی مڑوک جنگ دات کنا، وہ مڑت کرتے شے۔ اولی سے چاکر ہے۔ آئی کہ پاک بسا، سی بی ایچ پاک بسا چے۔ آئی پد گڑا باقی ہرچی قبر سا آ پد آتکن۔ حالانکہ ایشی تے پیشتر بھی قبر سنتا۔ لیکن آیاں پاک نہ بستا، آئی تمندار نہیں تا، متا 10,000 مردم ایت پچی نہیں سچا۔ مثلاً تی گورگیج ہیں، باز قدیمی قوم ہیں، تی بلفت ہیں، باز قدیمی قوم ہیں۔ لیکن آیانا پیشترا نیستا، نو ہستے، پیشا نیستا، نیستا۔ ہمیں وڑا کہ بلوچ ہے، یا پٹھانانی کہ قوم کہ استاں دیم پہ دیما نو تالان بوتگاں، مزن بیتگاں، حالانکہ اوغانانی علاقہ کم ہیں، آئینی ایریا بھی کم ہیں، آئینی قوم بھی کم ہیں، بلوچ سک زیادہ ہیں سر۔ نو پمیشا کہ یک اشانا چیک اور بیلنس ہستا۔ ایشانا لوٹا نشتگتا، گپ جتا، حال وال کتا، یک فیصلہ کرتا ایشاں۔ یک دومی، یک قبائل دومی قبائل جنگ نشتگ ایشاں۔ دومی قبائل نیامات کتا ایشاں۔ مئے طریقہ کار سسٹم چلگا، نو بھی چلگا۔ باز جوان۔ جی شرف در، لازم آ زمانہ کے رتیں اصول بوتگ، لائف، زندگی گوازینگ کے پدا ہمیں خطرہ ہوں خوف بوتگ کہ دومی قبیلہ یا دومی قوم مئے سرا ہرش مکن و مئے قبضہ مکن، تو لازم ہمیں وجہ پدا احتیاط بوتا یا وتی قبیلے مردمانی خیالداری کتا ہر حوالہ کہ آ مضبوط بواں یا اختلافات مدداں۔ تو وتی آئی دائرہ ہی بوتا، علاقہ ہی بوتا، دمگ ہی بوتا، وتی دمگ کنٹرول بوتا، اور سجیں علاقہ گون نہ بوتا۔ لازم ایشی توکا پدا وتی ہما علاقہ کنٹرول کنگ، نظام دارگ ہم جوانیں چیزی بوتا۔ پدا خوانین کلات یا خان آف کلات کہ 1666 ءَ میر احمد خان ءَ چہ اسٹارٹ بی، احمد زئی قبیلہ کہ بی میر احمد خان ءَ در کیتیں۔ پدا ہانی ہمے وراثت ءِ سلسلہ داں کہ 1947 ءَ کیتیں۔ خوانین کلات ءِ توکا بازیں خان آف کلات وا مہراب خان بی، عبداللہ قہار بی، نصیر خان نوری، محمود خان اول دومی، نصیر خان اول دومی، و پدا آخری گڈی میر احمد یار خان۔ اے ریاست قلات توکا اے بلوچستان مختلفیں قبیلہ آری کنٹرول ءَ بنت کہ آئی سپر طاقت ریاست قلات بی۔ تو بلے ایشی توکا یک ہنچیں خان آف قلاتے کہ آئی توصیف و ستا ای واسطہ بی کہ آئی وتی دور ءَ، 18می صدی ءَ، آ دور ءِ توکا نظم و ضبط پیدا کتا، قبائلی سسٹم ءِ توکا فوج، لشکر ءِ، سیولین معاملات ہوں دیما آورتا، فوجی ہوں دیما آورتا، عدالتی نظام ہوں دیما آورتا، جج و قاضی ہم مقرر کتا، اور دین ءِ حوالہ یا وانگ ءِ حوالہ ہم تبلیغ کتا۔ تو آ میر نصیر خان نوری ایں کہ آئی ءِ زمانگ کم بیالاں 1749 ءَ بگر داں 94 ایں۔ تو اے زمانگ یک اہمیں زمانگے بوتگ کہ اے زمانگ ءَ آئی ءَ ڈیرہ جات ءَ بگر تاں کسرکند ءَ ریاست قلات مضبوط کتا۔ و آئی ءَ مختلفیں قبیلہ وتی دائرہ ءِ تہا آورتگاں و آئی ءِ منوگر زیادہ بوتگاں۔ تو اے خان قلات توکا یا خان قلات توکا جوانتریں کردار نصیر خان نوری ءِ بوتا و آئی ءَ ہمے واسطہ گل خان نصیر ءَ وتی نام ہم نصیر چہ نصیر خان نوری ءَ زرتا۔ ایشی زانگ بوتا کہ آ یک جوانیں ریاستے بوتا۔ پدا اے دگہ قوم، ریاست نہ بوتگاں، بلے تو گوشن کہ کندہار بہ بی، اودے حاکم ءَ گوں نادر شاہ بوتا، احمد شاہ ابدالی بوتا، یا اے دگہ دنیا بوتا، اے ڈپلومیسی آئی ہم کتا و مہانی گوما نزیکی و ہمراہداری کتا، مراٹھانی خلاف ءَ جنگ بوتا، ہلا لشکرے برتا، گوں آئی ءَ ہمکوپگی کتا۔ تو مجموعی طور پر قاسم صاحب نصیر خان نوری ءِ کردار خان قلات توکا گیشتر توصیف و ستا کنگ بی، اے حوالہ آئی ءِ کردار ءِ حوالہ پی ایچ ڈی و ایم فل بوتا کہ آئی ءَ دراہیں ہما جاگہ کہ بلوچی گوشگ بوتا، آئی ءَ وتی دائرہ ءِ تہا یا کنٹرول توکا آورتگا۔ جی۔ و آ نظام توکا تعلیم مذہبی حساب ءَ ہم دینی تعلیم ہم داتا، وت ہم دین ءِ منوگرے بوتا۔ تو مجموعی طور نصیر خان نوری بابت چیزے گوشے دگہ۔ نصیر خان نوری یک باز بہترین کریکٹرے بوتا نا۔ چو کہ تا افغانستان ءِ نادر شاہی گوشتہ، نادر شاہی سرا ہر کدیں کہ مطلب یک سکی یک ادگرے آتا، تو آ نصیر خان نوری را لوٹتا۔ نصیر خان نوری گوں وتی لشکر ءَ مطلب اگر تہ مروچی غوری یا دومی، مطلب اوگانانی ادگر ءَ سیل بکنے، سربراہی ءَ، آئی فوج ٹوٹل کیس نصیر خان نوری بوتا۔ ہاں۔ تو نصیر خان نوری ظاہر انت آ ٹائم ءَ یکے تو ہمے قبائلی ذہن بوتا، دومی ایش انت کہ مذہبی حوالہ، ہاں۔ جہاد ءِ نام دئیگ بوتگ۔ تو اے حوالہ نصیر خان نوری کہ است یک باز بہترین جنگجوئی بوتا۔ جی، جی۔ تو ہمے چو کہ تا گوشگ ءَ تہ آ زمانگ ءَ، کہ گل خان نصیر و آئی بارو ءَ گوشتگ کہ مطلب بچنڈیت بیرکت برزا، ہاں۔ سلیمان ءَ تن البرزا۔ ہاں۔ چہ ایلمن تن زرا سبزین، بلوچ بول بند شکر لبزین۔ واہ۔ بمانن تنہا بد برکشان، بلوچستان، بلوچستان۔ واہ، واہ۔ تو آ وقتا نصیر خان نوری حوالہ یک وسیع علاقہ بوتا نا۔ اور چوتی گپا مطلب آ شاہ اوگانان ہم کمک لوٹتا۔ ہاں، ظاہر انت بلوچ انت مطلب ہما ریاستی کہ پالیسی بوتگاں، آئی ہما پالیسی دیما برتگاں، ہما پالیسی دیما برتگاں، ظاہر انت۔ مطلب ڈپلومیسی، سفارتکاری مرچی ہما سیل کنن کہ گو اوگان ہم سیالی است، سیالی ءِ بنیاد کہ است، ہما نصیر خان نوری انت، ہاں۔ کہ مروچی اسکان ظاہر انت اوگان ہم ہمے تاریخ ءَ فالو کنن۔ ہاں۔ تو یہ مچ ثمرات آئی انت۔ ہاں۔ تو نصیر خان نوری یک بہترین چو کہ تا گپ کرتا ہے، خوانینی قلات انتا، آئی یک بہترین کریکٹر بوتا۔ کہ آ ہمے قبائلان مچان یک جاگہ کرتا۔ مروچی قبائلان تا بازین منفی ان چیزان کہ ما گندگ ءَ تان، تو ظاہر انت کہ آ دوران ما سیل پکنن ہما کونین دورے بوتا، لیکن آئی تا بازین چیز بوتگ۔ مطلب بلوچستان ءِ رقبہ ڈگار چنچو مزن بوتا۔ پدا ہر علاقہ ءِ سردار ءَ اختیار ہم داتگی، اختیار ہم وتی داتگی۔ کنٹرول ہم کتا۔ کتگی۔ ہاں۔ اور تنون نوشکی تا بروے یا بگٹی آن تا بروے، مری آن تا بروے، آوانی تا نون ہم ڈگارانی تقسیم ہما برابری ءِ بنیاد انت۔ ہاں۔ ڈاک ءِ تا واجہ کار نوشکی ءَ بوتر سروس ءِ تا، مردبار گوشنتے نا۔ بادینی انت، جمالدینی انت، باقاعدہ ہرچی کہ ادگر است انت، یہ ہر 10 سال ءَ پد چینج بینت۔ ہاں۔ پرے خاطر ءَ کہ بازیں مردم مرنت و دگہ زاگے پیدا بی، ہمائی مطابق یہ بار بینت۔ تو بلوچ ءِ تہ یک برابری ءِ نظام ءِ، یہ ہما نصیر خان نوری وقت ءَ بوتا۔ تو ظاہر انت ایشی یک باز بلائیں کریکٹرے بوتا۔ باز جوان۔ جی شرفداراں، لازم آئی کردار ستا کرزی کہ آئی آ زمانگ ءَ بلوچستان چہ مرچی یک علاقے دومی علاقے روگ چچو گران بوتا۔ آ زمانگ ءَ ڈیرہ جات، ڈیرہ غازی خان ءَ بگر تاں کسرکند و باہو کلات، اے درستاں کنٹرول کنگ، آہاں وتی ہوار کنگ، اے آسانیں کارے نہ بوتا۔ بلے شاباش انت کہ آئی ءِ کردار مجموعی طور ءَ ادے مردمانی واسطہ جوان بوتا، آئی ءَ درائیں چیز آورتا، اختیار ہم داتا، چو ڈکٹیٹر و ظالمے ہم نہ بوتا، ہر سردار ءَ وتی حساب ءَ، ہمود علاقہ ءِ حساب ءَ با اختیار کتا۔ تو ہمے خاطر ءَ مردم ہم بغاوت نہ کتا، خلاف ءَ نہ شتگاں۔ تو لازم دنیا ءِ نظام ہمیشی کہ جی اور جینے دو۔ اگاں تو وتی واسطہ جوان بے، پہ مہلوک ءَ جوان بے، اودا ترا خرابی نہ بی۔ مئے خلیج ملکاں کہ ما رویں، بحرین بی، عمان بی، اودا مہلوک بادشاہ اتیں، بلے ہا وتی بادشاہ ءِ عکسا پروفائل کنن، آئی ءِ چکاں تعریف کنن، چیا کہ ہما آسراتی و سہولت رست۔ دنیا توکا عزت، ریسپیکٹ، امن، وشحالی، ہر جا ہر کس بدم، تو اودا چی دگہ اعتراضی، دگہ بدی نیستیں۔ تو اگہ یہ چیز نہ بی، تو لازم ناانصافی خلاف ءَ انصاف ءِ آوازے در کیتیں، بدی ءِ خلاف ءَ شری کیتیں اوشتی۔ تو اے مجموعی طور ءَ بایدیں ہمے معاملہ بی۔ جی واجہ، ہمے وڑا گپ بوئیں قبائلی سسٹم ءِ، تو آ زمانگ بزرگ گوستہ نشتہ، آ مئے واسطہ یک قسم ہسٹری، تاریخی، سبق، پنت۔ بلے انو کہ جدیدیں دور ءِ تہا مہلوک بدحال آں، ما گندگائیں، مئے ٹریفک نظام بگر، بجلی ءِ معاملہ بہ بی، مئے بزگی ہمینچو زیادہ ہیں کہ مردماں دو روچ، دو ٹیم بہ ورگ ہم نیست ہیں۔ تو لازم ای تکلیف، کشت و خون، جنگ، پروشگ، مذہبی انتہا پسندی، مجموعی طور تو ہر حوالہ گندے۔ بعد ای 21می کرن ءَ، ای دورہ، ای اسٹیج ءَ کہ ماتکیں، بازیں وشحالی بھی با۔ تو ایشی بابت چیزے گوشیں۔ واجہ ما باسی یل دات وتی۔ ہما چیزے یل دے واجہ مئے تا خرابی آتا۔ مئے تا دو ایجنسی کہ است ہما قبائلی ایریا، یکے ڈیرہ بگٹی، یکے کوہلو، مری اور بگٹی علاقہ۔ تو اودا بچارے کہ آئی طریقہ کار باقی قبائل چہ مختلف ہے۔ ہاں۔ مثلاً آئی اسے ڈگار، کیرمیز ڈگار۔ مطلب ہما زاگ کہ پیدا بی کہ وتی پادانی سر رو، ہاں۔ آئی ءَ ڈگار ءَ پورا حصہ است۔ ہاں۔ برابر آئی ءَ حصہ است۔ یہ تمام ڈگار ہما قوم کہ وہاں نشتہ، آئی ءَ ایکول رائٹ ہے۔ ہاں۔ نوں آ وڑا نے۔ نوں تو کہ سیٹلمنٹ آورتا، دگہ حساب کتاب کرتا، پیمائش شروع کرتا، یہ دگہ وڑے۔ اسی وجہ دعویٰ زیادہ بوتگا، ہر عدالت برو مردم مڑتا، تا گوشہ منی، ما گوشہ منی۔ ہاں۔ زر بھی خرچ کن، پیسہ بھی خرچ کن، وقت بھی خرچ کن، فیصلہ بھی نہ بیت۔ پیش ترا فیصلہ تو باز آسان۔ چکا قوم، ایکا مردم اشی تی، ایکا تی حساب ایش۔ ہما روچا یک دو روچ تا فیصلہ بوتے ایش۔ ہاں۔ دومی ایسے ما آزاد ہستن، شی شک ایشی نہیں تھا، لیکن ہما چیز کہ مئے کرا سہولت آ نیست۔ ہاں۔ مثلاً، مئے کرا وسائل تو باز ہیں، لیکن وسائل استعمال ما نہ کنگا آئیں گا۔ مئے کرا ہما طریقہ نیست۔ مئے کرا ہما طاقت نیست، مئے کرا ہما عقل نیست، مئے کرا ہما ایجوکیشن نیست۔ پرچا نیست؟ نیست، پمشا پدا روکیں۔ ہاں۔ اگر تو سمندر بچارے یا تو ہما جاگہ تی وسائل پیدا بیگا، تو وہ دبدا چکا مردم تی دیما آئے گا، کس طرح گندگا نے۔ پرچا گندگا نے؟ یا تی کرا ایجوکیشن نیست، یا تی کرا فائنانشل کمزوری تی کرا است۔ جی، جی۔ ترا سیاسی بیک گراؤنڈ ترا نیست، ترا سیاسی سپورٹ ترا نیست، مخلوق ترا سپورٹ نہ کن، حکومت ترا سپورٹ نہ کن، پمیشا تئی علاقہ پدا روگے۔ بس۔ تو جا دیما روگے تو پدا روگے۔ بس۔ لازم آئی جوانی مبی تو انصاف مبی، حقدار مرسی، لازم قدرتا کہ نظامی ہست، اللہ نظامی ہست، تو لازم شپ بی، روچ بی، اور بی، تو لازم نظام خلاف کہ روے، فطرت خلاف کہ روے، تو لازم آئی رزلٹ بد بی۔ تو اے الم ءَ کارگی۔ قسم پیش زمانگ ءَ ہما کہ کوڈ آف لائف گوشے، یا رویت گوشے، بلوچیت گوشے، بلوچی زبان ہے۔ ما بلوچی گوشتا، بیا بلوچی دیوانے کنیں، مسئلہ حل کنیں، نا، ہمے کرے بوتا۔ اے کوڈ آف لائف بوتگا۔ تو اشانی توکا شرک و فال، کہ تہمات اردو ءَ گوشاں، اے ہم بوتگا مختلف شکلا۔ آس آپ، آس و آپ ذریعہ چکاسا کسے دزی کتا۔ آس و آپ ذریعہ مختلف طریقہ بوتگا، آسا گوازینتا۔ یا وا مندری کے ذریعہ ہم چکاستا۔ یا دگہ وتی ہما بلوچی ہما اڈ، بردست ذریعہ پیشگوئی ہم کتا۔ اے لہتیں انچیں چیز بوتگاں کہ بلکیں دور سائنسی نہ منی، بلے آ زمانگا مہلوکاں اے چیز سرا منتگاں، قبول کتگاں، اشانی مطابقا وتی فیصلہ سازی ہم کتا۔ جی۔ تو اشانی بابت چیزے گوشیں۔ اصل ءِ تہ گپ ایش انت کہ ظاہر انت، مطلب، بلوچ و ظاہر انت ہرچی کہ ہمے کونین مذاہب استن نا، شما ہسٹری آتا، ہرچی کہ زرتشت بوتگ انت یا دومی مذاہب بوتگ انت، بازیں چیزانا شمودا زرتگی۔ گو کہ مطلب شرک و پال اگے، مطلب ظاہر انت اسلام تو جدیدیں مذہبے۔ اسلام ء تہ نیست انت، لیکن ہما کونیں ہرچی کہ روایات بوتگ انت۔ بازیں چیزان ما ہما شہ زرتشتاں زرتگ انت، بازیں شہ بکالاں نزینک بوتگ انت، شاوان زرتگ انت، آوان دیما برتگ انت۔ تو ظاہر انت، اور دومی ایش کہ تا گوشے کہ اڈا چارتگ انت تو ہمیں اور و آبادی ء گوشتگ انت۔ تو بلوچ ء یک دلیل بوتا۔ یہ دلیل ء تا کہ است بازیں چیز انچش بینت کہ انسان ء ذہن کہ است ایکسٹرا کار کنت۔ جی۔ اور بعض وقت کہ است ہمیں استارانی سرا ما گوشانے کہ پور ء استار، دومی استار، استارانی سرا باقاعدہ وتی حساب کتاب دیما برتگ انت، راہ دیما برتگ انت۔ اور کتب ء استار کہ است باز معنی داشتا کہ کتب ء استار کہ سیل کرتگ انت اور شمیشی کہ است وتی رو رابند کشتگ انت کہ ہمارا مغرب روگی، مشرق روگی، شمال روگی، جنوب روگی انت۔ تو یہ حوالہ وانا یک فہمے بوتا، یک عقلے بوتگ، آئرا ما وتی دور ء مطابق دیما برتگ انت۔ ہاں، باز جوان۔ لازم ہما زمانگ ء شرپدار رہبند و اصول بوتگ انت۔ تو یقین، ایمان ہم، ٹرسٹ ہم بلائیں چیزے کہ تو یک فیتھ ہستیں، تو فیتھ سرا کہ فیصلہ ہی کنے، لازم فیتھ بد و نہ بی۔ آس و آپ شکل بوتا یا دگہ جاگہ انصاف حوالہ بوتا، چکاسگ مختلف طریقہ بوتا۔ تو آ زمانگ مطابق شر بوتا، بلے مردمان چیز یقین بوتا و آ لازم قبولیت بوتا۔ تو مروچی مگر سائنسی ترقی باز بوتا، بلے بازیں چیز نہ باں، پریکٹیکل نہ، عملی طور نہ، یا ما فیتھ ہما نیستیں، ہما نیت نیستیں، تو لازم آ چیزے بوگے نہ بوگے ہچ معنی نیستیں۔ بلے آ زمانگ مردم کم از کم خالص بوتگ، آ دل پاک بوتگ، آ ہم پہ بدی نہ سوچتا، کسے اگر غلطی کتا، آئی سزا ہم رستا، بلے اینے کہ دگہ اگر بے قصور بوتا، آئی بے قصور گندگ بوتا، تو مجبور طور بگندے آ زمانگ بازیں چیز بوتگن کہ مرچی آ ذہن قبول نہ کن، بلے آ درو پہ انسانی اخلاقی اقدار و رہبندانی طریقہ بوتگ۔ تو این خاطر آ زمانگ بازیں شری بوتگ، نزوری منی کم بوتا۔ نزوری زیادہ ہمیں بوتا کہ بائی نیچر یک سردارے اگر خراب بوتا تو لازم آئی رعیت گوما جوانی نہ کتا، بلے رعیت ہم بغاوت ہم کتا، چیلنج ہم کتا۔ گیشتر آئی شر بوگے چانسز زیادہ بوتا و پدا جرگہ فیصلہ کتا، یہ دور کتا۔ یہ نہ بوتا کہ پت بوتا، چوک بوتا، تو یہ معاملہ بوتا جاگہ بوتا۔ جی واجہ، مروچیگیں اے حالاتانی توکا لس مردم مئے مجلس ء چارگا ء و مئے مجلس ء گڈی بہر ء سر بوتا۔ اے دور ء، اے تکلیف دہیں حالات ء توکا کہ مئے کرا نظام ہچ جاگہ نہیں، ہچ وڑیں نظام نہ بوگ ء برابر۔ اے دور ء انچو کہ واجہ قاسم شاہ گو کہ ایجوکیشن یکیں سورس انت کہ تو بفہم بے، سرپد بے، زانتکار بے، تو وتی آواز ء، وتی توار ء برز کنے۔ ایشی ء چہ علاوہ دگہ من ٹول چی بوت کن؟ جی۔ ایجوکیشن تو باز شر ہے، لیکن ایجوکیشن بنیادی چیز ہے کہ ایجوکیشن پلاننگ چوڑا کنی۔ یہ مردم یونیورسٹی درائے گئے، کالج درائے گئے، اسکول فارغ بہ گئے، ایشانا چے وڑا کنی، چے کار اے نو ریاست ذمہ داری ہے، بلے مہلوک چے کن، مہلوک چے بکن؟ مہلوک چو کن، یہ تو سرکار کار ہے۔ سرکار کار، عوام چے سرکار کن؟ پلاننگ جوڑ بلے عوام اشیں کہ یونیورسٹی ہستے، یونیورسٹی ایڈمیشن بزوری، کالج موجود ہیں، کالج داخلہ بزوری، عوام لس مردم ذمہ داری چے بوت کن؟ منی سوال ہمیشہ۔ نی، عوام ایشیں کہ عوام آنا ساتھ دنتے، آئینا مدد کنتے، آئینا کمک دنتے۔ ہاں۔ لیکن سرکار بھی کار ہستے۔ سرکار کار ایشیں کہ ہاں، سرکار مستریں ذمہ داری پلاننگ جوڑ بھی کرتے۔ ہاں۔ ایشانا چے وڑا کجا جگہ مارا سرکاری میں گپ سر نزوری، عوام تو چے سر سوچ کریں۔ نہیں، عوام کے؟ مہلوک۔ عوام سرکار عوام جوڑ کرنا۔ ہاں۔ حکومت برزا چے نے، آسمان چے نے تے، ہمیں عوام آئی جوڑ کرنا۔ میں بلے سرکار عوام کو جوڑ کن۔ سرکار تی عوام سے سرکار جوڑ کن۔ ہاں۔ تی نمائندہ موجود ہیں۔ ہاں۔ یہ آئینی کار ہے کہ اسی سرا پلاننگ جوڑ کن۔ بلے نمائندہ راستے نمائندہ ببا۔ جی قاسم شاہ تو لس مہلوک چے سر سوچ کنے والا؟ من یہ گوشگ لوٹن کہ ہرچی کہ ہمیں بلوچستان تے گل ہستن نا اور باشعور مخلوق ہستے، یہ ایشانی خاطرہ یک بہترین سرسوج دات کنن۔ ہاں۔ یکے تو ایش انت کہ اما شہ سبجیکٹ وتی در کپن و نان سبجیکٹ ہرچی کہ اما وانگ ء رو رابند ہستنت، آوان دیما بہ برن۔ دومی ایشی ایش انت کہ اما باشعوریں مردم یار، یہ مئے گل، سماجی گل، سیاسی گل، بازیں سیمیناران بکننت، بازیں مطلب کمپوزیم بہ بینت، ورکشاپ بہ بینت۔ مخلوق ء تہ یک فکری حوالہ، یک جوانی ء، یک راستی ء، یک جوانیں پیغام دیما برت کننت۔ من یہ سمجھی۔ جی واجہ۔